अल्लाह दिवाया आज चुरा वेंदे कैसे कीती वेंदे कुटे कई मोबाइल कीती वेंदे शमसी नाल कोई फ्रिज कूलर कोई पखा कोई सोना कोई रुपया ये कुटे कुछ पे सामने पे हर शय दा कर्जा लहंदे हो ते अल्लाह फरमांदे गुनाह दा कर्जा नहीं लहंदे ये जो नाली करेंदे वदे कूट ते बदू ते सूद खा ते रिश्वत खा ते विहाज खा ते कुल गड़बड़ थेगी इनकी माजरत नहीं करेंदा अल्लाह ते ये खाता बेबाक नहीं करेंदा कहना 100 रुपया देवना होवे तो बुढ़िया ने बे यार लिख जा खाता बेबाक अल्लाह ते अगू टोकरा भरी वदा तौबा ते तूबू इल्लल्लाह तौबतन नसूहा तौबा ते थी वन इस मजलूम ने सुने से कल इने पुत्र दी शादी है आज ये पूरा वेंदे अगर ये ईमान खिती वेंदे कलमा गिन के इंदी भी शादी है जेड़ा ईमान सलामत गिन के कामयाब थी गए अल्लाह के महबूब अलैहि सलाम इरशाद फरमाए क़यामत की निशानी है क़यामत के करीब निशानी होती कत्ल आम होती रिश्वत आम होती सूद आम होती नफरत आम होती ठीक है फजर को मोमिन होती शाम को काफिर होती फजर ले कभी बला बना खड़ा होती आज यो टाइम आ गई कत्ल आम थी गए बेरहमी आम थी गई है नफरत आम थी गई है दोस्तों मसले को समझो मैं द्वारा इस इलाके का पुराना फकीर हाँ भाई गाल नहीं मेरी थोड़ी नल कोई गाल नहीं थोड़ी नल मेरी केरी गाल अल्लाह उनके सोने महबूब अलैहिस्सलाम दी गाल है क्या गाल है तौबा तैब क्यों गुनाह को रोकूं कम करूं नेकी को ज्यादा करूं नमाज ज्यादा होवे हज उम्रा होवे ज़कात ज्यादा होवे सदका खैरात ज्यादा होवे कुरान पाक की तिलावत ज्यादा होवे अल्लाह ज्यादा करे गुनाह दा कम होवे कोशिश करे अपनी आदत बनावे दोस्तों टाइम थोड़ा है मुख्तसर समझो अल्लाह के महबूब अलैहिस्सलाम जल्ले दुनिया तो तशरीफ की दीवानिया ना आप दा विसाल पा गई अल्लाह के महबूब अलैहिस्सलाम फरमाए लोगों मेरा ख्याल फरमाए मेरा ख्याल कराए मेरी मोहब्बत दिल से रखाए मेरी खत्म नबूवत को काबू कराए पिछुए में दावे करने वाले आ वैसे ना कि मैं नबी हां कि मिर्जा कादियानी ने दावा किया है हालांकि अल्लाह पाक फरमाए मा कान मुहम्मदुन अबादिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबिय्यीन अल्लाह फरमाए मेरे महबूब के बाद क़यामत न कोई नबी आसी न कोई पैगंबर आसी न कोई रसूल आसी अगर कोई दावा करे वो दर इस्लाम जो खारिजी हो काफिर इस अकीदे को काबू रखो ऐसे टच मोबाइल के अंदर मिर्ज़ाई अपनी तबलीग करे दे वदे कादियानी अपनी तबलीग करे दे वदे खत्म नबूवत के मसले तू उम्मत को चुकाने ख्याल करो ये आलम को न सियाणो ये बुजुर्ग को पता न होवे तो कोई कौन है उनकी तकरीर न सुनो थी सकता है वो गुस्ताख रसूल न होवे वो कादियानी न होवे वो मिर्ज़ाई न होवे कितनी अकीदा सर खराब सुनते बैठे आओ एक दूसरी गाल अल्लाह के महबूब अलैहिस्सलाम इरशाद फरमाए मैंने साहबा दा ख्याल कराए इन्हें कोई गाल इन्हें तुझे नाल है बिल्कुल नाल है आपको पता नहीं साहबा दा क्या मकाम है अल्लाह फरमाए अस्साबिकून अल-अव्वलून मिनल मुहाजिरीन वल अंसार उन्हें तो जिक्र है मुहाजिरां नहीं थी अंसारियां नहीं अल्लाह फरमाए ये पहुंच गए इन्हें कुने छिड़े तो तेरा छिड़े सी ईमान कढ़ा तो इसी तेरा साहबा दे बारे आले सी वो ईमान कढ़ मारे याद रखा है ये अल्लाह के महबूब अलैहिस्सलाम दे फरमानिन साहबा दे बाद आल बैत दा ख्याल रखे सो सोने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए मेरे घर दे जेड़े आल अयालिन मेरी इतरत है उन्हां दा ख्याल रखे सो आल बैत इन घर दे लोग अते साहबा इन सोने नबी दे दर असादे दुहान दे इमाम असादे कैसे देखो इनके सादे कैसे दो इमाम है असहाब पाक के या आल बैत पाक असा इन्हां दी इताअत करे इन्हां दे पिछु टुरना है असादे ईमान बच गए क्योंकि जो पहली जमात है इस्लाम दी अल्लाह पाक दी दीन इस्लाम ते कुरान दी नेमत अपने महबूब अलैहिस्सलाम को
اتے محبوب علیہ السلام اگو جیری جماعت بیٹھی ہے صحابہ ہاں بھائی ایک ہنو چاللہ دی گال انہیں پہلی جماعت صحابہ کا جو غلام ہے ہمارا وہ امام ہے اہل بیت کے جو غلام ہے وہ ہمارا امام ہے سمجھ آ گئی دو گالیاں تریجی گال اللہ دے محبوب علیہ السلام فرمائے قرآن پاک پڑھو آج سوشل میڈیا ہاں لگے اسے سوشل میڈیا کو ٹیلی لگے اسے سوشل میڈیا کو کل جھوٹے کوڑے قرآن پڑھ قرآن سچی کتاب پڑھ ایک ایک حرف کے بدلے دادا نے کیا مل سے قرآن پاک جو تلاوت کو نہیں پتا دن برکت کو نہیں کئی برکت آسی نہ نماز ہے نہ روزہ ہے نہ قرآن ہے نہ ذکر ہے نہ درود و سلام ہے نہ صدقہ ہے نہ خیرات ہے نہ خدا دا ڈر ہے نہ خوف ہے برکت کی تو سمجھ پہ قرآن پڑھو تلاوت کرو فجر کو اٹھو پہلے نماز پڑھ کے قرآن پاک کی تلاوت کرو تو نہیں ایک رکوع ہوئے دو رکوع ہوئے پڑھو روزانہ مردی پڑھیں عورتیں پڑھیں میں کملا نہ بتا کوئی بھی کملا ہے کسی دے لیے بنایا کھڑے اللہ دا نام منوے گالی انہیں گالیاں کو محفوظ کرو دین کو چلاؤ زندگی دے حال ہے اے بزرگ ستا پہ کالی تیلے بھائی بتائی آج یہ ستا پہ سادہ کوئی پتہ نہیں لگتا بچہ کو قرآن پڑھاؤ بچیاں کو قرآن پڑھاؤ کالجاں تے زور لئی وندے ہیں یونیورسٹیاں تے زور لئی وندے ہیں فخر کرنے ہیں ماں اسلام آباد یونیورسٹی ہے ماں آکسفورڈ ہے بڑے تھی پاگلا مسجد دا سبق بال کو پڑھا پہلے قرآن دا سبق پڑھا مسلمان ہے ایک کلمہ سکھا ایک درود پاک سکھا ایک قرآن دی تعلیم دے ایک نماز دا سبق دے جنازے دا سبق دے ایک اللہ سکھا روزی اللہ دے سکھا بیٹھے ہو انہیں گالے کو سے چھوڑ دیتا ہے جیسے کالج بچے پڑھتے ہیں انہیں دوتے کروڑوں روپے خرچہ کرنے ہیں تے جرہ مولی پڑھیں دے وہ کو 50 روپیہ مہینے دا کتنا 50 روپیہ او بھی متھا کی میں ہوندہ ہے متھا ہی کی تیرڑ کی نہیں کرنا اللہ محتاج نہیں کہنا اللہ دا محبوب علیہ السلام کہنا محتاج نہیں خیال کرو عصب اٹھا جائے اصحاب کو ضرورت ہے بچہ کو قرآن پڑھاؤ بچیاں کو قرآن پڑھاؤ تاکہ مر جو بنجے بزرگ چورا ویندے کہنا آئندہ اللہ ڈیوایا آج چورا ویندے پیشے کیتی ویندے کئی موبائل کیتی ویندے شمسی نار کوئی فریج کولر کوئی پکھا کوئی سونا کوئی روپیہ یہ کو دیکھو چاہے پیے سامنے پہ کشے کو ماں دے پیٹ جو بندہ ننگا آئے ننگا چلا ویسی یہ سرداریاں دے خانیاں دے ملکائیاں دے غرلم پرلم تے شٹم پٹم کلمہ ایمان اور نیک عمل ایشی ایک امیاسی قرآن ایک امیاسی بچیاں کو قرآن پڑھاؤں ضروری ہے تاکہ انہوں دے دینی شعور آوے سمجھ آ گئی نے چوتھی گال یہ میں اپنے طرفوں اللہ دے حکم نسینا بِل والدین احسانا پیو ماں دا ادب کرو آج پیو ماں کو تھکے مرے ودے ہیں والدین کو تھکے ودے مرے ہیں مولی بنے ودے ہیں مسیح تنجی آندے ویندے کھڑے ہیں پیو ماں دے نہ فرمانے اللہ فرمائے بِل والدین احسانا پیو ماں دا ادب کرو لیکن پیو ماں راضی ہے اللہ ہی راضی اللہ دا سونا نبی رسول پاک صلی اللہ علیہ وسلم راضی ہے یہ کر پیو ماں ناراض ہے اللہ ناراض ہے اللہ کا سننا رسول پاک محبوب علیہ السلام وہ بھی ناراض ہے سمجھے نے بیٹھے ہو یہ 4-5 نمبر تے رات کو جلے سمن دا ٹائم آوے سمن دا یہ میں اتے سیرک یا کھیس یا اتے میں کھتے یہ سمجھے قبر ہے سمجھے کیسے یہ قبر ہے سمجھا پیا میں استغفار توبہ کرتے ہوں اپنے گناہ کو میں اپنے ہاتھ دے جو میں کیا کم کیتے کیا کرنا بتا پہلے میں کیا کیتے ہوں میں کیا کرنا بنا احتساب تو ہو گئی نا
ہر شے کو کانٹے پوچھو رکھ کے بھجے ودے ہیں چھوٹی تیسے ہر شے کو کوڑ سادے ویچ فراڈ سادے ویچ مکر سادے ویچ چکر سادے ویچ دھوکہ سادے ویچ فریب سادے ویچ سود سادے ویچ رشوت سادے ویچ رہی کیسی میں کملا تنا نا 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 میں تو سکاٹے میں کوئی سو میں کوئی کہا کرے سو میں کملا تینا میں کملا تنا ہر شے کیتی ودے ہے چنتا ہی کوئی نہیں بھی اگو قبر آنی پئی ہے کپڑے لا کے ننگا کر کے قبر چنتا کوئی نہیں توبہ ہوئے استغفار ہوئے اللہ کر معافی منگے سمجھے لے روزانہ اور 20 مرتبہ پشتو وال نہ پڑھیس تا سے پڑھیس ماں پکی سے تا پشتو وال چے ناستے سر مکبر روئی سر خود دور درنگ شاید خدا یو چٹاک زبا دا غزبا ہوشو سر مکبر زبی سرکارا سر درنگ دے زبا سپکا دوستو مسئلے کو سمجھو رات کو سن دے لے توبہ استغفار نماز کر کے 10 دفعہ 15 دفعہ استغفر اللہ یہ پڑھے ذوق نال شوق نال اللہ کو سامنے کر کے تاکہ میں بلا گناہ نہ کرے اس کا کم نہیں فائدہ تو کو ہے میں کو نہیں ہے فائدہ میں نہ منگتا تو کر فائدہ میں کو اللہ پاک اپنی یہ کو لا لی تلا لی میں بیا 20 مرتبہ شلواری 20 مرتبہ درود پاک پڑھ کے اللہم صلی علی پڑھو چا اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم درود شریف پڑھ کے سمجھی کلمہ شریف پڑھ کے سمجھی استغفار پڑھ کے سمجھی اگر موت آ گئی یہ سیدھا جنم یہ دیوی گناہ کا بندی نہ ہوتی بے گناہ گارا پتا نہ کا بندی دیسی یہ کو اللہ پاک نہ کا بندی نہیں دیسی بے نہ کا چاہو یہ کو اندر کرو چھوڑ دے پہ اللہ پاک میں کوئی عمل نہیں توفیق دے اللہ میں کوئی عمل نہیں توفیق دے اللہ پاک کوئی توفیق دے ساری امت کو اللہ پاک توفیق دے دے آخر تے آخری گال یہ بزرگ لگا گے ایندے پیچھو قرآن پڑھو یہ کو فائدہ ہے نفلیں پڑھو یہ کو فائدہ ہے قرآن پاک ہدیہ کر کے مسجد وچ رکھو کاری گڑیو حافظ گڑیو او پڑھسی پڑھے سی یہ کو فائدہ ہے کڑا کرے صدقہ کرو یہ کو فائدہ ہے ہر مسلمانی میں کرے سی دعائی منگسی مختصر رفقہ 3 دفعہ کل شریف 1 دفعہ الحمد شریف اول آخر درود شریف پڑھ کے بخشو ساری امت کو بخشو انشاءاللہ جنہوں تو تے میں مٹی جاوے سوں آج اثر بنا کو دعائیاں کرے سوں نا یہ ساکو کو دعا ایسے مطا اللہ پاک تو آپ اجر رہے میری جال محبت نہ سنیے شوق نہ خدا پاک تو میں کو ساری امت کو قبر تے آخرت دا فکر نصیب فرماوے قبر تے آخرت دی تیاری کرن دی توفیق مسلح ترچا نکو یہ صفا یہ مسلح ہے